بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔ اما بعد۔ مرچی توار ریکارڈ کنگ ءِ مقصد ہمشیں کہ اے عید کہ کرسمس ءِ عید ایں یا کہ نوکیں سال ایں، اے کفارانی عید ایں، خالص ایں۔ اور انچو کہ مارا معلوم ایں مسلماناں کہ کفارانی مشابہت کنگ، ہمرنگی کنگ، اے صحیح نہ ایں، جائز نہ ایں، پرچہ کہ اللہ تعالیٰ فرق کتا، مسلمان دگری، آئی راہ رہبند دگری، دین اسلام آئی دگری، کفارانی راہ رہبند دگراں۔ اللہ جل جلالہ فرمانی، والذین لا یشهدون الزور۔ مسلمان ہما کہ آ زور، یعنی باطل، آ باطل کرا نہ رونت، اودا حاضر نہ باں۔ اشی تفسیر امام مجاہد اور ابن سیرین اور اے دگہ علماء سلف آ ہمے گوشاں کہ یعنی آہانی عیداں، کافرانی عیداں، پرچہ باطلاں، تو آہانی عیداں حاضر نہ باں۔ اور ہمے پیما اللہ نبی صلی اللہ علیہ وسلم ہم، اے بھی قرآن آیت اور حدیث ہم ہستیں۔ اللہ نبی فرمائے، من تشبہ بقوم فهو منهم، ہر کس یہ دومی قوم ہمرنگیا کاں، آ چماہانی۔ تو ہمرنگی خاصتاً آہانی دین ہمرنگی، پرچہ اے عید کہ اے کننتے، اے آہانی دین حسابا ایں، دین عید ایں۔ آہانی یک عادتے نہ ایں، بلکہ آئی ءَ دین سمجھا، تصور کنا۔ تو چمو استا آہانی دین اور خاصیں چیزاں توکا مشابہت کنگ، اے گنتریں، یعنی گناہے، اے کہ اے دگہ چیزاں توکا مردم مشابہت بکن۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، من تشبہ بقوم فهو منهم، ہر کس مشابہت بکن قوم یہ، یعنی کفارانی، فهو منهم، آ چماہانی۔ عمر رضی اللہ تعالی عنہ، آئی وتی دورہ، اہل الذمہ، ہما کافر کہ آ مسلمان ملک نشتگ، آہانی لہتے قاعدہ اصول بنائینت اور اشی سرا علماء و صحابہ کرام اتفاق کو اور بعد رندی علماء درست اتفاق کتا۔ آہانی توکا یکی ہمے بیتا کہ ہرچی کہ اہل ذمہ آں، کفاراں کہ ملکا نشتگاں، آہاں اے جاز نہیں کہ آ وتی دینا ظاہر بکناں۔ دین وتی، یعنی دین ہما عیداں، دین وتی عیداں خاصیں آہاں ظاہر بکناں، یعنی سر عام مسلمانانی توکا وتی عید ظاہر بکناں کہ مرچی مئے عید ایں، شاتکانی بکناں، گلی بکناں۔ تو اے آہانی واسطہ اے شرط بتا کہ اے جائز نہ ایں واسطہ، یعنی آ درنیا آ وتی عید کناں وتی عبادتگاہان توکا، وتی عبادتگاہان توکا، وتی ہما لوگ تہا بکننتے۔ باقی اے کہ شاتکانی وتی عید ظاہر کناں کافر، مئے ملک توکا نشتگاں، یا آہانی واسطہ جائز نہیں۔ تو اے شرط کا جتا حضرت عمر رضی اللہ تعالی عنہ، امیر المومنین، اور اے شرط سرا اتفاق، علماء نے اتفاق کتا۔ تو اے ہماہانی واسطہ ایں کہ آ وتی عید ظاہر مکناں۔ نے چہ جائے کہ یک مسلمانے برو آہانی عیدا، اور چہ جائے کہ مسلمانے آہانی روگ نہ ایوکا، بلکہ ہماہانی وڑا بکن۔ مثلاً ہمان ڈول پل بزیری، ہمان ڈول گد گورا بکن اور آہاں مبارکبادی بدن۔ تو اے کفارانی عید ایں اور اے عید، اوشاں عید میلاد عیسیٰ علیہ الصلوۃ والسلام۔ یعنی عیسیٰ علیہ السلام آ ہمے منن کہ آ اللہ چک، نعوذ باللہ، یا اللہ ایں۔ تو آ ہمشی خوشی کنگا آیا، ہمشی عید کنگا آیا، ہمشی وشی کنگا آیا۔ اور تو روے ہم مبارکباد دیا ہو، شمارا مبارکباد بی کہ شما چشیں شریں، یعنی کارے بزاں، یعنی مبارکبادی دیے تو بزاں آہانی راضی گے۔ یا کہ لہتے مسلمان راضی نہ، بلے انچو پہ آہانی وش کنگ واسطہ گوشنت۔ تو آہانی مبارکبادی دیگ ہم صحیح نہیں۔ چہ جائے کہ انسان وت اے کاراں بکن، وت برو آن ہور بی بی گوں، وت آہانی ہمے پلاں بزیری، وتی لوگاں انچو ہما ڈولا بسینگاری، تو ڈولدار بکن، تو پل بکن کہ مرچی عید ایں۔ نہ، بلکہ جائز نہ۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ وقتی کہ مدینہ آتک، اللہ نبی فرمائیں کہ اللہ تعالی شمارا دو عید داتا۔ آ جاہلیت ہما عیدے ہستا، ہمودا لیباتاں واجہ منع کتا، گوشتی کہ چو مکنے، بلکہ اللہ شمارا دو عید داتا، یعنی مئے مسلمان عید دو آں۔ اور ما کہ ہمرنگیا بکنیں، کفارانی مشابہتا بکنیں، آنی عیداں گون بیں، آنی عبادتاں گون بیں، گڑا مئے آنی درمیان فرق نہ بیت۔ حق و باطل درمیان فرق رو۔ اور دیما یک نسلے کہتے ہیں، آ ہمیں سمجھی کہ یہ درست چیز جائز ہیں گڑا۔ اگر مرچی ما ہور ببیں گوں، مئے چک، مئے نماسگ، دیم نسل کہتے ہیں، آ ہمیں سمجھی کہ یہ دین اسلام ہے، یعنی پرواہ نیست ہیں۔ چم واسطہ یہ چیزاں چے بچگ لوٹی، پرچے کہ یہ خالص آہانی عید۔ عمر رضی اللہ تعالی عنہ منع فرمائیں۔ حدیث نبی صلی اللہ علیہ وسلم ہم گوشت، اللہ تعالی قرآن مجید آیات ہم بیان فرمائنی۔ چہ مستحی چیزاں چہ مردم ببچی، خاصتاً کفارانی کہ خاصیں عیداں۔ اللہ تعالی دعائیں کہ اللہ تعالی ہمارے توفیق بداں۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔